مجلس قوام شامناي هزوا كونفرنس كتما مقالة نحنا كملات أبياتاتن قشتاتن كتما مقالة بناي هزب مرس أتوكلنا أمبل شامناي هزوا كونفرنس كتما مقالة استساتفنا قصرنا 470 كلتن دق أنستيو زركابانات 964 زخنا أكلات كالوت نايكور عدمات هجاشن توكل تتكلاتن أبستره المدرخ نحدا معلتو زكايد نايميت إزز سعب مجلس قوام عدالينا لنا نموالو بمسر سوسانون عرصة محدر انت درارير زي فلت حزب تقراي لومون كم وترو نزقط أما حدقا ببهراو هلون نعمكيتو حراخ وص أبز قددلو معراف كم زولو نردائنا استمزابلن استسددن حزبنا نمربتو نخنملس أبتحت تسألا تسأنت زلو غناتنا حراخ نوص استورر له علاو مريتنا خنملس بسلحتا كنصنس تفردلنا عصوا كل عال ولا توسع واغا اندخفلنا بسلام من قد فتح نركب زقربنا يوم فتحا وحتتات كم دليت خوينات تقصيرنا مليئم كطفنا كل مدلاواتهم يوغنو خمزلو نفلطينا مسكمانا زولونا هلونا حدغا زغطمم حزبتات ابحراو صقمنا تمسريتنا مفتحين من داي نقولوا من هزبتات ركب سرعات بالسجنان عنا نخطف مسناي وشت اندقن حيلتات تلافينو قبل علينا جنوسايد كم زي فصمه لومي نخنهلو إلنا النفطرو محزنت كم عبي خحدتن نايكوينات دليتن وسيدو عب حلوف زي زازو مصنتت قبل علينا خصل عب صعوق مدلاو كم استصمده نرئ لنا እቶም ትማሊ ብልዕሊናን ኣብ ልዕሊ ብሄራውን ንኸተናን ከቢድ ክሕደት ብምፍጻሞም ብህዝባዊ ቃልስና ካብ ስልጣን ዝኣለናዮም ካሕዳማት ደጀኖም ደጀን ጸላእ ገይሮም ነዚ ጀነሳይደር ሓይሊ ናብ ትግራይ ኣትዩ ትማሊ ዝተቋረጸ ትልሙ ክዛዝም ኣብ ኣደባባይ ወፂኦም ጻውዒት እንትገብሉ ርኢና ሓፊርናሎም ኢና እዞም ትግርኛ ተዛረብቲ ናይ ብልጽግና ሓሻኽር ويدا مسيلو ومبر نايز فاش تاو صلاي ناي تمالن نايلومن بحريون تغبارون كم زرينا خاهز تግራይ ተነጽሉ ዝረአ ዕጫ ከም ዘይብሎምን መወዳእቶም ሕማቅ ምዃኑን ግልጽ እዩ ልዕሊ ህዝብ ትግራይ ደላይ ሰላም ዘየለ ምዃኑ እንዳተፈለጠ ሰላም ኢና እንደሊ ብዝብል ሸፈጦም ንዓና ደንቂሮም ብተግባር ግን ኩናት ወጢጦም ናብ ትግራይ ከምጽልና تلمم يسرحوا خمزلو نرئ لنا دروكا صاوعيتهم سميرو اتفاشتاو سرعات بالصقنا زلون زيلن عقمتاتو صنقيقو تግራይ متقع يخلني ينابزولو عواسان خببتات يسرع خمزلو نعزب لنا سلازي نحنا نبرت ختما مقاله كم حدا اكال حزبي تግራይ كسع حزب زكايدنايو صاوعيت فتره سلاماو فتح بتطفعتنا طرح زنقس جنوسايدال سرعات بالصقنا صمام زني سلستوهبنا لومون كم حلوف تاريخنا عرسنا خاب طفعات نمكلخال مخنياتاون فتحاون مقالس علامات تحنقيتنا بهزواو مختنا هلونا نخنرغاغص ناب زي ترف قالسي انصار جنوسايدر حيلي نسغاغر لنا بز مسرت نكايدو هزواو مخته عوت نخونن كم هزوي كابانا انتا يدل خمزل تردينا زسعو بعل عسرت حدا نطبي ناي قوام نطبتات اصدقدا نتغواراونتهم كم نتغه وسينا لنا حدا دحر حزي بسلام زفتحتو خمزيلن اذا حيلي زقبلو ناي سلام امارازتات مولي استعاصو مخانن تردينا نتو حس هلاونا زخونه سراويتنا بحيل سب لوجيستيكس بمورال نمتنقار قالنا اتو كلته ناي قال صفت حاودنت زرغاغص اساتافاينت زلو مخته خنكايد وسينا لنا سلسته امرارها حيلتات مخته فتاو زبزح صلاز ان استراتيجي تختيلهم كقالوسنان كمرحنان እንዳصوعنا محزنت مس كلهم دليتي سناين مقالستنان زخون حزبتاتن حيلتاتن وصيتاو كون كامانا زدله كل عينة دقاف كمن نقبر قالنا أتو 4 جنبارن دجنن
ዘተኣሳስር መኸተ ንምክያድ ውሑስ ደጀን ምህላው ወሳንነቱ ዓብይ ምዃኑ ተረዲእና ከተማና ንዕሱባትን ጃሱሳትን ረመፅ ክትከውን ካባና ዝድለ ዘበለ ክንገብር ቃል ንኣቱ። 5 ልኡኽ ጸላእት ሓጊጦም ኣብ ውሽጥና ብምእታው ሰላምናን ሓድነታን ክዘርጉ ዝተዋፈሩ ውሑዳት ልኡኻት ጸላኣይ ተሓታትነት ንምርጋጽ ዝወፀ ናይ መኸተ ኣዋጅ 366 እዝባር 2018 ብቕልጡፍ ናብ ተግባር ክኣቱ ንሓትት። 6 ኩናትን ድርቅን ዝጸውር ኢኮኖሚ ምውናን ተቓሊስካ ንምስዓር ዘለዎ ትርጉም ብምርዳእ ናይ መፍረያይነት ዓቕምታትና ፀንቂቕና ብምጥቃምን ዝተረኽበ ሃፍቲ ካብ ብኽነት ብምድሓንን ቆጢብና ብምጥቃምን ትሉም ኣካይዳ ክህልወና ከም ዘለዎ ተረዲእና ኣለና። ንተግባራነቱ ድልዋት ምዃንና ነረጋግጽ። 7 ዝተሓንገጥናዮ መቃለሲ ዕላማ ፍትሓውን ግቡእን ክሳዕ ዝኾነ ህዝባዊ መኸተና ምዕዋቱ ፈጺሙ ከም ዘይጠራጥር ብምርዳእ ዝበረኸ ስነ ልቦናዊ ጸብለልታ ንምዕቃብ ብጽንዓት ክንቃለስ ኢና። 8 እቲ ጥር ዝብል ምኽንያታውነት ዘይብሉ ጀነሳይዳዊ ሓይሊ ብልጽግና ጽባሕ ብዝገጥሞ ኩለ መዳያዊ ስዕረት ዓቕሉ ፀይዎ ክፈጥሮ ዝኽእል ናይ ቀቢፀ ተስፋ ስጉምትታት ኣብ ልዕሊ ንጹሃን ወገናትና ክበጽሕ ዝኽእል ኪሳራ ዝቕንስን ዘትርፍን ናይ ሲቪላዊ ድሕንነት ዕማማት ብግዜ የለን መንፈስ ክንሰርሕ ወሲና ኣለና። 9 ብሽርሒ ናይ ደገን ናይ ውሽጥን ጸላእቲ ኣብዘይ ሓጢኣቶም መጋበርያ ውሕዳት ወንጀለኛታት ኮይኖም ናብ ዘይፈልጥዎ ዓዲ ኸብሊሎም ጽባሕ እንታይ ከም ዝገጥሞም ባዕሎም እውን ክግምትዎ ዘይኽእሉ ሓደጋ ዝበጽሖም ዘሎ ዕጡቓት ይኹኑ ሲቪላት ተጋሩ ኣሕዋትናን ደቅናን ኣብቲ ዝሓለፈ ናይ ጥፍኣት ሰልፊ ዘረኣይዎ ጅማሮ እምቢታ ብምንዓድ መሊኦም ናብ ልቦናኦምን ናብ ዓዶምን ተመሊሶም ህዝቦም ከገልግሉ ፃውዒትና እንዳቕረብና ነዚኦም ናብ ሕብረተሰቦም ኣብ ምጽምባር ካባና ዘድሊ ዘበለ ኩሉ ከም እንፍጽም ነረጋግጽ። 10 መግለፂ ባህልናን መንነትናን ዝኾነ በዓል ኣሸንዳ ንመኸተና ብዝብል ጽምብል እንትነኽብር ኣብ ድሮ እቲ በዓል ኣብ ዝሓለፈ ግዜ ዝሰኣናዮ ብሉፅ መራሒና ተጋዳላይ መለስ ዜናውን ካልኦት ኩሎም ጀጋኑና ስዋኣትናን ኣብ መሰል ዓርሰ ውሳነ ህዝብታት ዝነበሮም ጽኑዕ መርገፂ ንናይ ሕዚ መኸተና ዘለዎ ቀጥታዊ ትርጉም ተረዲእና መስዋዕቶም ከም ዘይንጠልምን ሕድሮም ክሳዕ መወዳእታ ከም ዘይንዕብርን ቃል ንኣቱ። ኣብ መወዳእታ ኣብ መላእ ዓለም ዘሎ ትግራዋይ ነዚ ብልዕልና ተደጊሱና ዘሎ ናይ ብርሰት ሽርሒ ተወዲቡን ሓድነቱን ኣጣናኺሩን ከም ዝሓለፈ ናይ መኸተ እዋን ታሪክ ክሰርሕ እንዳፀዋዕና ፈተውቲ ህዝቢ ትግራይን ማሕበረሰብ ዓለምን እውን ኣብ ጎኒ ፍትሓዊ መኸተና ክስለፉን ቃልስና ክድግፉን ንጽውዕ። ዘበት ንብሔራዊ ብርሰት ሕድሪ ስዋኣትና ይንጠልምን 21 ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣዳራሽ ገኣዚ መቐለ